ਹਾਂਜੀ ਉਹ ਕਿਹੜਾ ਗਾਣਾ ਸੀ ਤੇਰਾ ਦੱਸਣਾ ਇੱਧਰ ਵੇਖ ਕੇ ਇੱਧਰ ਵੇਖ ਇੱਧਰ ਵੇਖ ਕੇ ਕਿਹੜਾ ਗਾਣਾ ਸੀ ਗਾਣਾ ਕਿਹੜਾ ਜਾਂਦਾ ਓ دانش بھائی قصور سے ہیں جلسہ اٹینڈ کرنے کے لیے جلسہ جلسہ اٹینڈ کرنے کے لیے آئے قصور سے قصور سے کھانا ہے نا سر جی او کیڑا گانا سی تیرا دسنا ادھر ویکھ کے ادھر ویکھ ادھر ویکھ کے دانش بھائی قصور سے ہیں جلسہ اٹینڈ کرنے کے لیے جلسہ جلسہ اٹینڈ کرنے کے لیے آئے قصور سے قصور سے کھانا ہے نا سر